علی والا بڑا دانا ہوندا ہے، جیڑھا ایں دروازے تے آوے نا، اوکوں علم نال بڑا پیار ہوندا ہے۔ او پچھ گھندے ہیں جو انہاں کوں جنتاں کیویں ملیاں، اے چشمیاں دے مالک کیویں بݨ ڳئے ہیں، جو ہک انعام وصول کریندے نا، ٻیا اللہ انعام نازل کر ݙیندا ہے۔ ݙوجھے کوں اڄاں گھندے پئے ہوندے نا، ٻیا انعام اللہ پیا ݙیندا ہے۔ اڄ تاں انعامات ہی انعامات پئے ملدن۔ اوئے وجہ کیا ہے جو انعامات پئے ملدن؟ اللہ دا قرآن فرمیندے، انہم کانوا قبل ذلک محسنین۔ اے ایویں وصول نہیں ودے کریندے انعامات، ایویں انہاں کوں جنت نہیں ملی، ایویں چشمے ایں جگہ تے جاری نہیں، ایویں خوش نہیں پئے ہوندے۔ اللہ نے انہاں کوں دنیا تے 40 سال زندگی عطا فرمائی ہئی، 50 سال زندگی عطا فرمائی ہئی، 80 سال زندگی عطا فرمائی ہئی، ہیں سال زندگی عطا فرمائی ہئی۔ انہاں او زندگی یا علی دے ݙسائے ہوئے طریقے دے مطابق گزاری ہے یا جنت دے سلطاناں دے ݙسائے ہوئے طریقے دے مطابق؟ ہائے، او جیڑھی دنیا گزاری آندے نا، اے انہاں کوں انعام پیا ملدا ہے جو اوں دنیا دے وچ اے نیکیاں کریندے رہن۔ ہائے، انہاں فضول ڳلاں دے وچ، فضول محفلاں دے وچ زندگی نہیں گزاری، زندگی اونج گزاری ہئی جیویں رحمان نے قرآن وچ ارشاد فرمائے یا علی مولا نے مومن کوں ݙسائے۔ ہݨ آپت وچ بیٹھے ہیں، کتنی آسان ہے جنت، اگر اساں سارے مل کے رہیں، اپݨی زندگی، ہیں، اپݨی مائیں دے مطابق گزارݨا چھوڑ ݙیوں، اونویں چا گزاروں جیویں محمد عربی فرمائے، جیویں علی المرتضیٰ فرمائے، جیویں سیدہ فاطمہ فرمائے، جیویں حسن مجتبیٰ فرمائے، جیویں مولا مظلوم کربلا چا فرمائے۔ یاد رکھݨا مومنین، او کبیر والے دی دھرتی تے رہوݨ والا، جنت آسان ہے۔ اپݨے خواہشات کوں اپݨے وجود توں ہٹا، سلطنت علی المرتضیٰ وجود کوں بݨا۔ ہاں، جنت آسان ہے، اتنی مشکل نہیں۔ تیرا ہر قدم، تیری ہر نگاہ، تیرا ہر سݨنا، تیرا ہر زبان تے لفظ علی دے ݙسائے ہوئے طریقے دے مطابق ہووے، جنت تیری مشتاق ہے۔ ہیں، اللہ نے تاں تیکوں ایسے وارث عطا فرمائے نا، لیکن توں تے میں پھر بھی اپݨے مقدر دا گلہ کروں جو عمل کوئی نہیں۔